அஸ்ஸலாமு அலைக்கும். ملگریو کیترنگم کلے شرکا شلکانڈی کمچی مشہور لے دے ایلی تمنگا پو دگا باندرا غلی ٹرپ مانے گیترنگم کلے دے دا سامانونی دی بعد کیو دے کی شامل دی دی کلم سر یو دوست دے ایجاد احمد بلدے احمد بائی دے قاری ڈاکٹر عثمان قاری لکار ڈگری وار سر دا عثمان بائی دے آخوا جانگیر بائی چی دے فوٹوگرافی کی مصروف دے خطالہ کی نو دا دا ویو آپ شخصی نظارې دي د شلکنډۍ کوم چې د سټیونه مشهور دی دا پخوانی ښار دی دلته مخکې به دا ډېر زیات ژور و خلکو به لامبل ورته په کې لکان لاندې راغلی کین کو برا کیجو احمد بھائی جہانگیر بھائی پل میں پھول کے آگے لگ یاد ہے رادی جی دیر دیر تھوڑی شیوی دیر ہائکنگ میں تقریباً دوبارہ کلو میٹر تھا تو دائی نہیں سیدھا ہم دیر وقت ہائکنگ کو دیر کا تھا پاس نہ ہوئے لا مخیزو گورو چی سکی مان بھائی دیر اگر زیاد پیدل سفر ہم کو ڈیر کیا مکی گورو روان پل سفر کم جہانگیر بھائی احمد صاحب حجاج بھائی کیمرہ مین عثمان بھائی بس پل سمن کا پکلے کہ تیارے بکر کو ڈیر زیاد سفر ہم کو عثمان بھائی احمد بھائی باربیکیو ٹو نائٹ ڈیر زبردست کار کے دی احمد بھائی ڈیر چھت کو کر دے نن کو گروپ سے فائنلی خوراک تیار شو فائنلی جہانگیر بھائی ناشتے فائنلی ڈڈیر محنت نہ پس ہر سے تیار شو باربیکیو چاول کڑھائی کڑھائی تیار شو پانی جہانگیر بھائی منگرا والی کو ٹرپ ختم شو اور باقی رکھے منگا منگور سر میلاؤ چھو اور بجو بھائی کو بخیجو اور روانی کو بخیر